اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ یک صحابی ئے، صحیح سند گوما اے حدیث موجود ایں، زید بن دثنہ رضی اللہ تعالی عنہ یک معرکہ یے توکا گرگ بی، کافر آئی ءَ گراں، کافر لوٹاں کہ آئی ءَ یعنی سزائے موت بدیں، گڑا اے صحابی رسول صلی اللہ علیہ وسلم ءَ زیرنت، حرما چہ ڈن لوٹاں کہ ما آئی ءَ ڈنا برویں، سزا بدیں اور پھانسی بدینے۔ گڑا زید بن دثنہ رضی اللہ تعالی عنہ وقتی کہ آخری وقتا کہ کارنت، لوٹاں کہ آئی ءَ سزا بدیں و پھانسی بدیں، گڑا سفیان بن حرب گوشگا لگی، یعنی کافرانی یک بلاہیں مسترے، چو وڈیریں کماشے، گڑا گوشگا لگی، ایسرک، اے زید بن دثنہ، ترا اے گپ دوست بی، تو اے گپا پسند کنے؟ واللہ انشدک، من ترا اللہ ءِ قسم دیاں، ترا ایسرک، ترا اے گپ دوست بی کہ ان محمدا صلی اللہ علیہ وسلم فی مکانک وانت جالس فی اہلک، اور تئی جاگہ مرچی محمد بہ بی اور تو وتی لوگا آرام بہ بی۔ یعنی ترا اے چیز دوست بی کہ تئی جاگہ مرچی محمد بہ بیتے؟ گڑا زید بن دثنہ رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ اللہ ءِ ذات ءِ سرا منا قسم ایں، شما گوشے کہ منی پھانسی جاگہ، منی اے سزائے جاگہ محمد بہ بی کہ شما آئی ءِ گردنا توبہ نعوذ باللہ جنے، منا اے گپ دوست نہ بی، واللہ ما احب، اللہ ءِ قسم منا اے گپ دوست نہ بی کہ ان یکون تشوک شوکۃ تصیبہ شوکۃ فی بیتہ فی مکانہ، اور نبی صلی اللہ علیہ وسلم ءَ کہ وتی لوگ ءِ توکا کہ آئی ءَ یک کنٹگے آئی ءِ پادا بلگیت اور ما ادا آرام بباں۔ اے چیز منا دوست نہ بی۔ منا وتی مرگ، منا وتی سزا قبول ایں، بلے منا اے پسند نہ ایں کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ پاد ءِ چیرا یک کنٹگے بلگی۔ اے چی ایں؟ اے دوستی اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گوما۔